ينيوناي ولا كانكوشو ولا كانكولاي كانكولاي كمان يقول لي شوف مليح، لازم عندي خدمه تخدم. شوف شوف هذا واش يعمل. انا قلت لكم كل شيء مراحل. Donc بونكاي ودور كاراتيه، كاراتيه حقيقي في هذه المديرية تاعك عندها فعاليه ولا لا؟ حتى في ما تنساوش كاراتيه بوندو كاراتيه self défense. OK، دوك utiliser هذه الخدمه هذه في self défense. مثلا خلينا لكن اوكسيجين شوف كيفاش parce que ما استعملتش. OK، شوف دوك انا ستوبيتو بالمفاصل ديالي. Donc انا نفسي شوف نخدم في كرة شوف سهل. OK، نخدم موكيري بلا ما نستعمل يد. ايوا هوب، هذا هو ال style. دوكا الناس يخدموا كيما كيما موكيري، parce que مش حاجه efficace، parce que مش فاهمها. المعنى تاعها هو لازم نخدم الخدمه هذه. شوف شوف centre de gravité، شوف pousse، شوف يديك قاعد هنا، push هيك، push push هنا، push push. مهمة. بونكاي مثلا كاتا تفهم هكذا خلاص ولا ندير بونكاي كي نحبسو معناها هو حبس هو وحده، مش هو حاجة ديالك، حاجة حقيقية. بونكاي لازم هنا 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 ستوبي في الطريق، فهمت؟ شوف centre gravité وراح. Donc هذه وهذه وهذه بود. OK، مهمة. هذا هو الشيء اللي لازم نخدموه، وهذا هو الشيء اللي يعطينا دفع الامام. اما كي نخدمو تقريبا هكذا ما non. Donc هنا شوف اللي بعد الكوبيني روح هكذا، لكن في الاخر روح هاك pousse 45 درجه pousse مع الاخر وان هوب ندور الكوبيني ندور. نفس الخدمه اللي عملناها تاع كلشي لاصق في بعضها. تمسكيها hanche الانسان كيشارك في كل حركه. OK، هيا هيا.